بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز ئالدىنقى قېتىمدىكى بەزى سۆھبەتلىرىمىزدە بەزى مەزمۇنلار ئۈستىدە توختالدۇق. بۇ يېڭى بىر مەزمۇن، يېڭى بىر تېما ئەمەس. ئۇزۇننىڭ ياقى مۇشۇ بىر تۈرلۈك ئۆزىنى مۇسۇلمان كۆرسىتىپ تۇرۇپ، مۇسۇلماندەك كۆرسىتىپ تۇرۇپ، قۇرئاننى ئەڭ توغرا چۈشەنگەندەك كۆرسىتىپ تۇرۇپ، مۇسۇلمانلارغا نىسبەتەن، بولۇپمۇ يېڭىدىن دىننى چۈشەنگەن ياكى دىننى چۈشىنىۋاتقان زىيالىي قاتلىمىدىكى بىر تۈرلۈك كىشىلەرگە ۋە ياشلارغا نىسبەتەن مەلۇم دەرىجىدە زىيانكەشلىك قىلىۋاتقان بەزى كىشىلەر ۋە بەزى تېمىلار ئوتتۇرىدا. بۇ داۋاملىشىۋاتىدۇ ئۇزۇننىڭ ياقى. بىزنىڭ ھەم بۇ ھەقتىكى توغرىسى قايسى دېگەن ھەقتە سۆزلىرىمىز ھەم داۋاملىشىۋاتىدۇ، چۈشەندۈرۈشلىرىمىز داۋاملىشىۋاتىدۇ. بىزنىڭ ۋەزىپىمىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋەزىپىسى يەتكۈزۈش. ۋەزىپىسى شۇ. بىز توغرىنى يەتكۈزۈش ۋە توغرىسىنىڭ قايسى ئىكەنلىكىنى چۈشەندۈرۈشكە مۇكەللەپمىز. ئۇ شۇ شەخسلا بولسۇن، مەيلى باشقا شۇلارنىڭ قوللىغۇچىلىرى ياكىدە ئىشلارنىڭ ماھىيىتىدىن پەرق ئېتەلمىگەن بەزى قېرىنداشلار مۇشۇلار بىلەن مۇنازىرىلەشسە بولمامدۇ دېگەن پىكىرلەرنى قىلىدىكەن. بۇ ھەقتە بىر نەچچە قېتىم ئىزاھات بەردۇق. يىللار ئالدىدىكى پروگراممىلىرىمىزدا ھەم، سۆھبەتلىرىمىزدە ھەم بۇ ھەقتە توختالغان. ئالدىنقى قېتىملىق سۆھبىتىمىزدە ھەم بۇ توغرىسىدىن قىسقىچە ئىزاھات بېرىپ ئۆتۈپ كەتتىم. بۇنداق كىشىلەر بىلەن، يەنى مەخسۇس كىشىلەرنى ئازدۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان پىلانلىق ئوتتۇرىغا چىققان بۇنداق كىشىلەر بىلەن مۇنازىرە قىلىنمايدۇ. ئەمما توغرىسىنى تېپىش مۇناسىۋىتى بىلەن ئىزدىنىۋاتقان كىشىلەر بولسا، مەيلى ئۇ دەھرىي بولسۇن ھەم، باشقىلار تەرىپىدىن پىلانلىق ئوتتۇرىغا چىقىرىلغان ئەمەس، ياكى ئۆزى قەستەن بىر شەكىلدە كىشىلەرنى ئازدۇرۇشنى مەقسەت قىلىپ ئوتتۇرىغا چىققان ئەمەس، ھەقىقىي سەمىمىي بىر ئىزدەنگۈچى بولسا، ئۇ پروفېسسور بولسۇن، پەيلاسوپ بولسۇن، ئۇ دۆلەت ئەربابى بولسۇن، كىم بولسۇن، ئۇنىڭ بىلەن پىكىرلىشىدىغان، مۇنازىرىلىشىدىغان كىشىلەر ئەلۋەتتە كەم ئەمەس. ئۇنىڭ بىلەن مۇنازىرىلىشىدۇ. مۇنازىرىنىڭ ئەدەپ-ئەخلاقىنى چۈشەنگەن، مۇنازىرىلىشىشكە لايىق سەۋىيەگە ئىگە، سۈپەتكە ئىگە، ئەخلاققا ئىگە كىشىلەر بولسا، توغرىسىنى بىلگەن ۋاقتىدا، توغرىسىنى تاپقان ۋاقتىدا، ئۇ كىمدىن چىقسۇن ئۇ توغرىسى، ئۇنى شۇ ھامان قوبۇل قىلالايدىغان، ھېچ بولمىسا ئۇنى ئېتىراپ قىلالايدىغان سەۋىيەدىكى كىشىلەر بولۇپ قالسا، بۇنىڭ بىلەن ئەلۋەتتە سۆھبەتلىشىلىنىدۇ، مۇنازىرىلىشىلىنىدۇ. لېكىن توغرىسى مەقسەت قىلىنمايدىغان، توغرىنى تېپىش مەقسەت قىلىنمايدىغان، ئۆزىنىڭكىنى بازارغا سېلىش ۋە باشقىلارنى ئازدۇرۇشنى مەقسەت قىلغان بۇنداق كىشىلەرگە نىسبەتەن بۇلار بىلەن مۇنازىرىلىشىلمەيدۇ. بۇلار بىلەن ئېلىپ بېرىلغان مۇنازىرىنى پەرق ئېتىدىغانغا، بۇنى چۈشىنىپ، بۇنىڭغا نىسبەتەن باھا بېرىدىغانغىمۇ ناھايىتى ھەسساس، سەزگۈر ئەقىل كېتىدۇ. بۇ ئاڭلىغۇچى، كۆرگۈچىلەردىن تەلەپ قىلىنىدىغان سەۋىيە. ئۇلار توغرىنى تېپىشنى مەقسەت قىلمايدىغان بولغاچقا، بىرى بۇ سۆھبەتنى ئىجابىي نۇقتىدىن داۋاملاشتۇرۇشقا توسقۇنلۇق قىلىدۇ. يەنە بىرسى، بۇلار كوپىيلىق قىلىدۇ. ئۆزىنىڭ مەسىلىلەرگە قارىتا كەلتۈرۈۋاتقان دەلىلىنى ئۆزى ھەم چۈشەنمەيدۇ. بىز ئايرىم دەلىل كەلتۈرمەي، بەل ھەتتا شۇلار ئۆزى كەلتۈرگەن بىر مەلۇم مەسىلىگە قارىتا كەلتۈرگەن دەلىلىنىڭ ئۆزىنىڭ خاتا ئىكەنلىكىنى نەچچە تەرەپتىن دەلىللىسەك ھەم، ئۇلار يەنە ئۆزىنىڭكىدە تۇرىدۇ. بۇ نەرسىنى چۈشەنمەيدۇ. ئۆزىنىڭ نېمە دەۋاتقانلىقىنىمۇ چۈشەنمەيدۇ. مۇنۇ ئۇ نېمىلەر بىلەن، بۇنداق كىشىلەر بىلەن تارىختا نۇرغۇنلىغان مۇنازىرىلەر بولۇنغان. ئەمما ئالىملار بۇ ھەقتە تەۋسىيە، نەسىھەتمۇ قالدۇرغان. جاھىل بىلەن، نادان بىلەن مۇنازىرىلىشىشنىڭكى ياخشىلىققا ئاپارمايدىغانلىقى ھەققىدە خۇلاسىلەر چىقىرىلغان. ئۇنىڭ ئۈچۈن بىز ئالدىنقى قېتىمقى سۆزىمىزدە، مۇشۇ ھەقتىكى توختالغان سۆزىمىزدە، قۇرئانى كەرىمدە ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى جاھىللار بىلەن تەڭ بولماسلىقىمىز ھەققىدىكى تەلىماتىنى قىستۇرۇپ ئۆتتۇق. جاھىللىدىن، نادانلىدىن، ئۇ قارشى تەرىپىدىكى كىشىنىڭكى سۆزلىرىنى ئەمەس، ئۆزىنىڭ سۆزىنىڭ ماھىيىتىنى ھەم چۈشەنمەيدىغان. بىر گەپنى ئوتتۇرىغا قويسا، نەچچە كۈن ياقى كۆرۈۋاتىسىلەر. بىر كىتابنىڭ بېشى بىلەن ئايىغىنى ئەمەس، بىر ۋاراقنىڭ بىرىنچى بېتى بىلەن ئىككىنچى بېتىنىمۇ سېلىشتۇرالمايدىغان. بۇنداق كىشىلەر بىلەن مۇنازىرە ئېلىپ بېرىلمايدۇ. چۈنكى بۇنىڭ ئەھۋالى ئۇ. بۇنداق كىشىلەر ئۆزى بىلگەن بىر نۇقتا بار، ئۇنىڭ سىرتىغا چىقالمايدۇ ياكى چىقمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇلار بىلەن سۆھبەت ئېلىپ بېرىلمەيدۇ. كوببى دېيىلىدۇ بۇلارنى، ئۇيغۇرچە زاغرا تىلدا كوببى دېيىلىدۇ. ئۆزى بىلگەن ئاشۇ بىر نۇقتىنىلا دەيدۇ، ئۇنىڭدىن باشقا نۇقتىنى ھەم دېيەلمەيدۇ، ھەم چۈشىنەلمەيدۇ. ئۆزىچە قاتتىق چۈشەنگەندەك ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، مەسىلىنى ئوتتۇرىغا قويىدۇ. ئەمەلىيەتتە بۇلارنىڭ ھەر بىر سۆزىدە ئۆزىنىڭ نەقەدەر بۇ مەسىلە ھەققىدە ساۋاتسىز ئىكەنلىكى، مەلۇماتسىز، ساپاسىز ئىكەنلىكىنى ئۆزى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئۆزىنىڭ ھەر بىر قېتىملىق سۆزىدە شۇ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. مەسىلەن، ئۇزۇندىن ياقى دېيىلىپ كېلىۋاتىدۇ، دەپ كېلىۋاتىدۇ شۇلار. بىز ھەدىسنى ئېتىراپ قىلمايمىز دەيدۇ. ھەدىس دىندىن ئەمەس دەيدۇ. ئەمما ئۆزىنىڭ مەنپەئەتىگە توغرا كەلگەندە، يەنە ھەدىستىن دەلىل كېلىدۇ. شۇلاردىن بىرسى. مەسىلەن، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ بىر ھەدىسى بار، بۇنىڭغا نېمە دەيسىلەر دەيدۇ. مەندىن بىر نەرسە يازغان بولساڭلار، ئۆچۈرۈۋېتىڭلار دېگەن. نېمىشقا بۇنىڭغا ئەمەل قىلمايسىلەر دەيدۇ. ئەي، سېنىڭ نېمە ئىشىڭ؟ سەن ئۇ ھەدىسنى ئېتىراپ قىلمىغاندىن كېيىن نېمە ئىشىڭ؟ بۇ بىر. ھەدىستىن دەلىل ئەكەلمەسلىكىڭ كېرەك. سادىق بولۇشۇڭ كېرەك. بىز 1-2 يىل ئالدىدا بىر قېرىندىشىمىز بىلەن مۇشۇ دىننىڭ بىر قىسمىنى ئىنكار قىلىدىغان، ئېغىزدا، ئەمەلىيەتتە ھەممىنى ئىنكار قىلىدىغان كېرەم زاھىر باشچىلىقىدىكى بىر تۈرلۈك كىشىلەرنىڭكى سەپسەتىلىرىگە قارىتا بىر سۆھبەت ئېلىپ باردۇق، 1 سائەتتىن يۇقىرىراق. مەسىلەن، ئۇنىڭدا بىز باشتىن ئاخىرى ئۇلار بىز قۇرئاننىلا ئېتىراپ قىلىمىز دەيدىغان بولغاچقا، بىز ئۇنىڭغا پۈتۈن سۆزىمىزنى قۇرئاندىن ئېلىپ، قۇرئاندىنلا دەلىل كەلتۈرۈپ سۆز قالدۇردۇق. ئۇلار ھەدىسنى ئېتىراپ قىلمايدىغان بولغانلىقى ئۈچۈن ئۇلارغا ھەدىستىن دەلىل كەلتۈرمىدۇق. دېمەك، سادىق بولۇش كېرەك بۇلار. ھەدىسنى ئېتىراپ قىلمايدىغان بولغاندىن كېيىن ھەدىستىن بىر نەرسە كەلتۈرمەسلىك كېرەك. بۇ بىر. يەنە بىرى، سىلەر مەندىن بىر نەرسە يازغان بولساڭلار، ئۇنى ئۆچۈرۈۋېتىڭلار دېگەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سەھىھ مۇسلىمدىكى بۇ ھەدىسىنى كەلتۈرىدۇ. ئەمما شۇ سەھىھ مۇسلىمدىكى ۋە سەھىھ بۇخارىيدىكى مەلۇم ساھابىلارغا يېزىشقا رۇخسەت بەرگەنلىكى ھەققىدىكى، مەلۇم ساھابىلارنى يېزىشقا بۇيرۇغانلىقى ھەققىدىكى ھەدىسلەرنى بىلمەيدۇ ياكىدە كەلتۈرۈشنى ئويلاشمايدۇ. ياكىدە بۇ ئىككى ھەدىسنى باغلىيالمايدۇ. ياكى بۇنى بىلىدۇ، بۇنى بىلمەيدۇ. دېمەك، قايسى تەرەپتىن قارىساق، بۇنىڭ ئۇ قەدەر بىرى نادانلىقى، جاھىللىقى، مۇتتەھەملىكى، يەنە بىر تەرەپتىن قەستەن مەسىلە چىقىرىشقا ئۇرۇنىدىغانلىقى ئوپئوچۇق ئوتتۇرىغا چىقىدۇ. مانا بۇنىڭدىن بۇنى بىلىش كېرەك. ھېلى ھارىقى توغرۇلۇق بىر نەرسە دەپ باقتى. قۇرئانى كەرىمدە ھاراقنى چەكلىمەيدۇ. پەقەت مەست ھالىتىڭىزدە نامازغا يېقىنلاشماڭ دەيدۇ، دەيدۇ. بۇ قۇرئانى كەرىمنىڭكى باشقا يەرلەرگە، باشقا سۈرىلەرگە قارىسا، ئەمەلىيەتتە ھاراقنىڭ ھارام قىلىنغانلىقى ھەققىدىكى ئېنىق، ئوچۇق بىر نەچچىلىغان ئايەتنى كۆرەلەيدۇ ئەسلىدە. بار. ئايەتلەر، باشقا ئايەتلەر بار. ھەدىسنى دېمەي تۇرۇلى، ئايەتلەر بار. شۇ ئايەتنىڭ ئۆزى ھەم شۇنى كۆرسىتىدۇ ۋە ئۇندىن باشقا ئېنىق ھاراقنىڭ ھاراملىقىنى كۆرسىتىدىغان باشقا ئايەتلەر بار. بۇنى بىلمەيدۇ ياكىدە ئېباي دېگەندەك جىق كۆپ مەلۇماتى يوق قېرىنداشلىرىنى مانا مۇشۇنداق يەردىن كېلىپلام، ئانى بىلسىمۇ ئۇنى كەينىگە ئەپ قاپ تۇرۇپ، ئۆز ۋاقتىدىكى يەھۇدلار شۇنداق قىلاتتى. ھەقىقەت ھەققىدە كەلگەن مەزمۇنلىرىنى بېسىۋېلىپ تۇرۇپ ياكىدە مۇنداق قىلىپ تۇرۇپ، يانتۇغا قاراپ تۇرۇپ، چۈشەنچە ياكىدە قولنى مۇنداق قويۇۋېلىپ تۇرۇپ، ئاياققا يا بېشقا ئۆزىگە پايدىلىق يەرنى دەيتتى. بۇ يەھۇدلارنىڭ تارىختىن بېرى قىلىقى. تارىختىن بېرىكى يەھۇدلارنىڭ قىلىقى. بۇلىمۇ ئەينەن شۇنى قىلىۋاتىدۇ. زىنا توغرۇلۇق گېپى بولسۇن، ناماز توغرۇلۇق قىلىۋاتقان گېپى بولسۇن، ھاراق توغرۇلۇق قىلىۋاتقان گېپى بولسۇن، ھەممىدە ئۆزىنىڭ قارشىسىغا دەلىل بولىدىغان دەلىللەرنى كەلتۈرىدۇ، لېكىن بىر پارچىسىنى كەلتۈرىدۇ، يەنە بىر پارچىسىنى يېپىۋالىدۇ ياكىدە ئۇنى نېمىگە يېقىنلاشتۇرمايدۇ. مۇشۇ يەرنى كۆرسىتىش ئارقىلىق كىشىلەرنى ھېچ بولمىسا ئوندىن بىرىنى، يۈزدە بىرىنى، مىڭدە بىرىنى بولسىمۇ ئازدۇرۇۋالساق شۇ ئارام دېمەكچى. بۇ خىل پەلسەپە بىلەن ئوتتۇرىغا چىقىۋاتقانلىقى مانا ھەر بىر سۆزىدىن مەلۇم، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇلار بىلەن بىر نەرسە دېيىشمەيمىز. ئۇلار بىلەن باشقا بىر ئىشىمىز يوق. بۇلارنىڭ قىلىۋاتقان ھەر بىر سۆزىنىڭ ساختىپەزلىك ئىكەنلىكى، يالغانچىلىق ئىكەنلىكى، سەمىمىيەتسىزلىك ئىكەنلىكى، ساختىلىق ئىكەنلىكى ۋە قەستەن ئازدۇرۇشقا ئۇرۇنۇش ھەرىكىتى ئىكەنلىكىنى قېرىنداشلىرىمىزغا دەپ قويماقچى. قېرىنداشلىرىمىزنى بۇنىڭدىن ئاگاھلاندۇرماقچى. ئىككىنچى بىر نۇقتا، مۇشۇ كىشىلەرگە دەيمىزكى، تامام، سىلەر خالىغان نەرسىگە ئىشىنىڭلار. خالىساڭلار ئىشىنىڭلار، خالىساڭلار ئىشەنمەڭلار. ئۇ ئۆزۈڭنىڭ ئىشى. ئاللا ئىشىنىشكە، ئۆزىگە ئىمان كەلتۈرۈشكە، پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرۈشكە، ئەڭ ئاخىرقى پەيغەمبەر مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىشكە بۇيرۇيدۇ. بۇ ئاللانىڭ بۇيرۇقى. كىمكى بۇ يولنى تۇتسا، ھەقىقەتەن دۇنيا ئاخىرەت نىجات تاپىدىغان بىر يولنى تۇتقان بولىدۇ. ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلغان بولىدۇ. ئەگەر بۇ يولنىڭ قارشىسىنى تۇتسا، ئۇ كاپىر بولغان بولىدۇ، دۇنيا ئاخىرەت خار بولىدۇ، ئاخىرەتتە ئاللانىڭ ئازابىغا دۇچار بولىدۇ. بۇ ئۆلچەم شۇ. ئەمما شۇنداق بولۇشىغا قارىماي، تامام، مەن دوزاخ قىيامەت كۈنىسى مۇشۇ قۇرئان ھەدىسنىڭكى نېمىسى بويىچە، كۆرسەتمىسى بويىچە دۇنيادا بۇنىڭغا ئىمان كەلتۈرمىسەم، قىيامەت كۈنى دوزاخقا كىرسەم مەيلى دېگەننى تاللاپ، قايسى يولدا ماڭسا ئۆزىنىڭ ئىشى. لېكىن ئىنسانلىق نۇقتىسىدىن ھەم سەمىمىي بولۇش كېرەك. سەمىمىي بولۇش، راستچىل بولۇش، كىشىلەرنى ئالدىماسلىق، ساختىپەزلىك قىلماسلىق، بۇ دىننىڭلام كۆرسەتمىسى بولۇپ قالماستىن، بۇ ئىنسانىيلىقنىڭ تەقەززاسى بۇ. بىر ئىنسانلىق، ئادەملىكنىڭ تەقەززاسى. ئەگەر سىلەر ئۆزۈڭلارنى بىر ساغلام ئىنسان دەپ قارايدىغان بولۇپ قالساڭلار، سەمىمىي بولۇڭلار. يەھۇد بولغان بولساڭلار، ئۆزۈڭلارنىڭ يەھۇدلۇقىنى ئاشكارىلاڭلار. خىرىستىيان، نەسارا بولساڭلار، ھە، مەن نەسارا دەڭلار. دىنسىز بولساڭلار، مەن دىنسىز دەڭلار. نېمە بولساڭلار، مەن پالانى دېۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن قالغان گېپىڭلارنى قىلىڭلار. قۇرئان ھەققىدە بەھس قىلامسىلەر، توختىلامسىلەر، ھەدىس ھەققىدە توختىلامسىلەر، قايسى بىر مەسىلە ھەققىدە توختالساڭلار، ئۆزۈڭنىڭ يەھۇدلۇقىغا چاقىرساڭلار، خىرىستىيانلىقىغا، دەھرىيلىكىڭلارغا چاقىرساڭلار، ئۆزۈڭنىڭ ئىشى. ھەر بىر قىلىقىڭلارنىڭكى خاتىرىسى خاتىرىلىنىپ ماڭىدۇ، يېزىلىپ ماڭىدۇ جەريانى. قىيامەت كۈنى ئۇنى كۆرىسىلەر. لېكىن سىلەر دۇنيادا ئىختىيارلىقتا. يۇقىرىدا دېدۇق. شۇنى تاللىساڭلار ئۆزۈڭنىڭ ئىشى. ئەمما ئەڭ ئاز ئىنسانلىقىڭلارغا ۋاپا قىلىڭلار. ئىنسانلىقىڭلارغا ۋاپا قىلىڭلار. نېمە بولساڭلار شۇنى دەڭلار. قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرى، ھەدىسلىرىنى ئەكىپ تۇرۇپ بىر نەرسە قىلىۋاتسا تامام دەڭلار، لېكىن ئۆزۈڭلارنى مۇسۇلمان كۆرسىتىپ تۇرۇپ ئەمەس. يا مەن مۇتلەق ئومۇمىي ئاتالغۇ. يا قېرىنداشلار، مەن ئىسلام دىنىغا كۆرە مەن كاپىر دەپ تۇرۇپ دەڭلار. ياكى بولمىسا ئايرىم خاس سۈپىتى بىلەن، مەن يەھۇدىيەت دىنىغا ئېتىقاد قىلغۇچىمەن دەڭلار. مەن خىرىستىيان دەڭلار. مەن دىنسىز ياكى بۇددىست دەڭلار. نېمە دېسەڭلار، ئۆزۈڭلار ئېتىقاد قىلىۋاتقان نەرسىنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، ئۆزۈڭلارنىڭ كىملىكىنى، سالاھىيىتىڭلارنى بايان قىلىۋېتىپ تۇرۇپ دەڭلار. نەتىجىسى ئوتتۇرىغا چىقىدۇ، ئىنشائاللا. بۇ سىلىگە ئوخشاش ئۇ ئايەت بىلەن ھەپىلىشىش، بۇ سىلىدەك بىر ئىككى ئۈچ ئادەمنىڭ ئىشى ئەمەس بۇ. ئاشۇ ۋەھىي چۈشكىلى باشلىغاندىن باشلاپ باشلانغان بۇ نەرسە. ئەرەب تىلىنىڭكى قانچىلىك مۇرەككەپ ۋە سىرلىق تىل ئىكەنلىكىنى بەزى ئىنسانلار چۈشىنىدۇ. بۇ تىلنى ئەڭ ياخشى بىلىدىغان شۇ زاماندىكى كىشىلەرمۇ ھەپىلىشىپ باققان. قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرى، سۈرىلىرى ھەققىدە ئىزدىنىپ باققان. توقۇشقا ئۇرۇنۇپ باققان، ئۆزگەرتىشكە ئۇرۇنۇپ باققان. بۇ بولمىغان بولمايدۇ. كېيىن ھەم بولدى، داۋاملاشتى، داۋاملىشىپ كەلدى، كۈنىمىزگە قەدەر داۋاملىشىپ كەلدى. بىز ئالدىنقى قېتىملىق دەرسىمىزدە توختالغاندەك، مۇستەشرىقلار، شەرقشۇناسلارمۇ بۇ ھەقتە جىق ئىزدەندى. قۇرئانى كەرىم ئارقىلىق مۇسۇلمانلارنى مات قىلىش نىيىتىدە جىق ئىزدەندى. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا كىردى. بەزىسى قۇرئانغا قارشى، قۇرئاننى ۋە قۇرئاننىڭ مەزمۇنىنى، قۇرئاننىڭ ئەگەشكۈچىلىرىنى ۋەيران قىلىمەن، يەر بىلەن يەكسان قىلىمەن، دەپسەندە قىلىمەن، بۇلارنى خار قىلىمەن، بۇلارنى مەغلۇپ قىلىمەن دەپ كىرىپ، ئاشۇنىڭغا خىزمەت قىلغۇچى بولۇپ چىقتى. نەتىجىدە مۇئمىن مۇسۇلمان بولۇپ، تەتقىقاتىنى ئاخىرلاشتۇردى. ئۇ بۇرۇن دەھرىيلىكنىڭ، خىرىستىيانلىقنىڭ، يەھۇدلۇقنىڭ خىزمەتچىسى بولغان بولسا، كېيىن ئىسلام دىنىنىڭ خىزمەتچىسىگە ئايلاندى. بۇنى مۇشۇ گەپنى قىلىۋاتقان مۇشۇ كىشىلەر بىلىدۇ بۇنى. ئامېرىكىدا بولسۇن، گېرماندا بولسۇن، فرانسىيەدە بولسۇن، ئەنگلىيەدە بولسۇن، بۇنىڭ مىساللىرى كۆپ مۇنداق شەخسلەر. ھېچ بولمىسا، مۇسۇلمان بولۇشنى خالىمىغان بولسا ھەم، قۇرئانى كەرىمنىڭ ئۇنداق خالىغانچە ئىڭغى-مىڭغى قىلىۋاتقان كىتاب ئەمەس ئىكەنلىكىنى ئېتىراپ قىلدى. قۇرئانى كەرىمدىن نۇقسان تاپىمىز دەپ، نۇقسان تاپالمايدىغانلىقىنى، تاپالمىغانلىقىنى، كىم بۇنى تەتقىق قىلسا قىلسۇن، بۇنىڭدىن ئۇنداق بىر ئۆزى ئويلىغاندەك مۇنداق قاراپ باقسا، بىر يەردىن قۇسۇر تاپالايدىغاندەك كۆرۈنگەن بىلەن، ئۇنداق بولمايدىغانلىقىنى، ئۇ چۈشەنگەندەك ئەمەس ئىكەنلىكىنى، ئۇنداق ئاددىي ئەمەس ئىكەنلىكىنى ئېتىراپ قىلدى بەزىلىرى. بەزىلىرى رەسۋا بولدى. خار بولدى بەزىلىرى. نومۇسسىزلارچە مەغلۇپ بولدى. دېمەك، بۇ بولۇپ كەلگەن ئىش. سىلىمۇ رەسۋا بولىسىلەر تېخى. ئەمما بۇ داۋالىرىڭنى ئوتتۇرىغا قويۇشتا، بايان قىلىشتا ئالدى بىلەن بىر ئىنسانلىقىڭلارغا، ئادەملىكىڭلارغا ۋاپا قىلىپ، ئۆزۈڭلارنىڭ كىم ئىكەنلىكىنى بىر دەۋېتىڭلار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى بارلىق ئاللاھقا ئىتائەت قىلىشنى خالايدىغان، ئۆزىنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك بەختىنى خالايدىغان، توغرا يولدا مېڭىشنى خالايدىغان بارلىق قېرىنداشلىرىمىزنى سىلەر ۋە سىلەرگە ئوخشايدىغانلارنىڭ ئازدۇرۇشلىرىدىن، زىيانكەشلىكىدىن ساقلىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.